دزی دزے وڑا ایں، جستی بگر۔ السلام علیکم۔ السلام۔ تو دزی ئے؟ اے من جناں ترا دزی سمجھگیں، ترا بینا مکسکیا وارتا دپ نیم گواتا۔ من دو مگو بینگا نگرا، اسی سر کپ سرے۔ من ترا دزی سمجھگا ایں، وہ دزی ایں۔ تو تئی حال چے؟ من بزرگی آں، من دزی آں، زراں کش۔ زراں برے پکا؟ او زراں کش، ترا سیدھا سرا وشو کشے۔ پلگتگ ئے؟ ما شیرے کش تو کش دل ہمی بی۔ دلیں بوت بوت کھائیں، منا بھی دل ایمان نہیں۔ آیا بھی دل مانی تک۔ اوشت۔ ہاں، تو تچگا ئے۔ اے زانے گپ چی؟ ہاں۔ منا ادا بینا مکسکیا وارتا، ما چادر پتاتا۔ اچھا۔ اے دکان والا کرا ما شتا مشوکی زیرا، چہ چکو تپنگی کشے۔ اچھا، اے دکان والے تپنگی کشتا؟ او چہ تپنگی یا۔ ما نوں روشی کارا کنا۔ برو، برو، حالے بگر۔ روگا آں۔ پہ شرافت، پہ شری تپنگ منی حوالے کن۔ حوالدار صاحب، منی کرا تپنگ نہیں۔ ترا کیا گوشتا؟ انو ادا بچکی تچگا بیتا، اشی تو تپنگ کشت من سرا۔ اے بلے اتکا منی لٹگا نا۔ اچھا۔ من دست برتا شیرا۔ اچھا، اچھا۔ اے تکا من کرا تپنگ کجے، حوالدار تپنگ نہیں، ما دکاندار، میں سیٹیں بے نان درائگا نہیں، ما وامدار، کباٹا نگندے آلی کا، ما کجا تپنگی گے۔ پکا تو شیرا دست برتا تتکا؟ ہاں، شیرا دست برتا۔ بس ما روگا اور پٹا۔ بس حوالدار دگے اوڑا۔ سلامت باتے۔ اچھا۔ ہاں حوالدار، حالاں بدے کجا اتگے؟ ما مسئلہ ہی حل کنگا بیتگاں۔ چونے مسئلہ ہی؟ ادا دکاندار کرا یکی اتکا۔ او۔ او دکان والے سمجھتا دزے، دکان والے دست برتا شیرا، ہاں۔ تتکا۔ یہ بات آورا، یہ دزا ہوں مرچن دل مان نہیں، دکان والے شیر کشت تتکا۔ او یہ دست برتا کہ میں شیرا کشن دے نہیں۔ ہاں۔ او تتکا دز۔ تپنگی گون نہ بیتا۔ نہ، تپنگی گون نہ بیتا، ما روگا ہمیں مردا پٹا۔ ہاں، ہاں، شر، شر، برو بچارے انگو منیلا، انگو مردمی چو روگا آیا۔ چا نیمگا؟ او، او۔ مرو برے چارا نہیں۔ او۔ ہاں، بجا یہ شیر کش ما تتکا۔ شریں حوالدار من ڈیکا کہ من حال دگ شکر تپنگ نہیں۔ من روانو کارے کنا۔ شرافت سرا زر کش۔ ہاں؟ کش زر شرافت سرا۔ تو کش، شیرے بزن تو کش آ ٹیما۔ من پلے گڑا؟ او کش دگل زر کش۔ دست درہگ آیاں، دست۔ صحیح حال ہیں۔ مدن ازاں وامداراں زر بداں، دزاں بداں، لاپا بوا مہنگائیا۔ من یالاں، تو وترا نیوز والا ہی بکن، برو شی 1000 کلدار بگے، برو تی دزا در گیجاں۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ ما نیوز والا ہی ہاں، چہ وشکند نیمگا اتکگاں، بلوچی وشکندے گا۔ ہاں۔ اشکنگا ترا ویلی سرا کپتا۔ آ واجہ دزا گیشا کتا۔ ہاں۔ تو برے اے گپاں بجائے ویل چہ ٹیم با پیش اتکا؟ اے 4 بج و 11 منٹا۔ اے چونیں مردمے بیتا؟ اے ما پجا نیاورتا، دبکا بیتا۔ تو چو نزانے کئے بیتا؟ اے نا، ما نزانانی۔ تئی باز زاری برتا؟ اندازہ ڈکری وتی وڑا پچ کت، وتی وڑا زاری زرتاں، چونی من نزاناں چیچکی برتا، نی من نوکی زراں بچاراں ڈکلے گاں۔ ہاں، تو اشی واسطہ فیس ترا 1000 کلدار لگی، من اشی نیوزا دیا، تی دز در کپی۔ اے تو ما ترا نگوشتگ، تو واتکگ نیوز وشکند نیمگا چی دگہ 1000 کلدار ترا بدیاں؟ ہاں، ما ای گپ اشکتا نا، مارا حال اگے تو مئے علاقہ دزی بیتا۔ برا دز در کے؟ دز انشاءاللہ در کے، فیسا جمع کن۔ ارے، بتاور دز کے کہاں نا، فوٹو لازم کشتیش۔ دز؟ او۔ بلا تو موقع بدیا، ما فوٹو کشاں۔ کیمرہ بجنے، شو کیمرہ چی نہ جتا؟ اشارے، اشارے کیمرہ جنے۔ او؟ او۔ پاکٹ سگریٹ بدے گو۔ نہیں، جان شودی صابن نہیں بدے، پرواہ نہیں۔ لکس سے کنے کمو گرما کے وشتری۔ شر، شر، بتاور آیا لو بکنے نا۔ شر، شر۔ روزے کے پورا مارا لوٹا یا برو لوٹ کے تو شر تو گنتے مارا رن دیے۔ شر، شر۔